مان مثال توهان کي ڏيان ٿو، مثال ڳالهه کي سمجهائڻ. هن پريل کي مثال پير ۾ ڪنڊو لڳي پيو آهي. پير ۾ ڪنڊو لڳي پيو آهي. هاڻي پير ۾ ڪنڊو جو لڳو آهي ته سور ٿيندو. ڇا ٿيندو؟ سور ٿيندو. گهوڙا گهوڙا اڙي سور آ، اڙي پير ۾ سور آ. پوء ويندو ڪنهن ملان وٽ. ملان به وري ڏسي به ٿو ته ڪنڊو لڳو پيو اٿس. اهو وري دم درود ڪندو، ڦيڻا رکندو. ڪنڊو نه ڪڍي، ملان کان ڦيڻو رکائي. ٻڌايو سور لهندو؟ جواب ڏيو سور لهندو؟ وري اهو ساڳو ماڻهو ويو طبيب وٽ، حڪيم وٽ. ان چيو بابا مان هي ڦڪي ٿو ڏيان، اها کان سور ختم. ڦڪيون ڏنئي، ڦوٽا ڏنئي، نسخا ڏنئي، طب جا علاج ڏنئي، کاڌئي پر سور نه هٽيو. وري ويو ڊاڪٽر وٽ. ڊاڪٽر کي چيس يار ڊاڪٽر صاحب مون کي ڏاڍو سور آ. ڊاڪٽر وري سور جي ڀري انجيڪشن هنيس. ڪنڊو نه ڪڍيائين، انجيڪشن هنئي. ٻڌايو سور لهندو؟ جواب ڏيو سور لهندو؟ ملان پنهنجو علاج ڏنو، مواليء پنهنجو علاج ڏنو، ڀوپي پنهنجو علاج ڏنو، حڪيم پنهنجو علاج ڏنو، ڊاڪٽر پنهنجو علاج ڏنو پر فائدو ڪٿو نٿو. اصل ڳالهه هئي ڪنڊو جيڪو لڳو پيو آهي اهو ڪنڊو ڇڪي ڪڍو سور ختم. سمجهو ٿا نه؟ هاڻي اسان کي به گناهن جا ڪنڊا، الله جي بي فرمانين جا ڪنڊا، رب جو در ڇڏي ڏنوسين. الله جي عبادت بندگي ڇڏي ڏني سين، جنهن جوڙيو، جنهن خلقيو، جو کارائي، پياري، اپائي، نپائي، هر طرح جي سنڀالون رب لهي، انهي جو در ڇڏي ۽ ڀٽڪندو وتي، ڪڏهن هوڏي ڌڪا کائي، ڪڏهن هوڏي ڌڪا، پريشان ته رهندو. پريشانين جو علاج اهو آ جو اهي گناهن جا ڪنڊا ڪڍي پنهنجي رب جي در تي متوجه ٿي. مالڪ تون ڪريم آهين مون کي معافي ڏي. منهنجا مولا منهنجا هي ڏک.